ما ادا انوں چتکان جہلگ ءَ اوشتاتگ انت، رحیم آباد محلہ ءَ، کہ یک ٹوہیں بلاہیں آبادی یے، بلے اے آبادی ءَ را تنے وقتی بجلی نیست انت۔ زانگ بہ بیت کہ چہ میتگ ءِ تہا بجلی ءِ مین لین گوزگ ءَ انت، پہ دیم ءِ میتگاں رئیگ ءَ انت، بلے اے میتگ تنیگی چہ بجلی ءَ زبہر انت۔ ادے مردماں وام شام کرتا، وتی وڑا سولر جتا، بلے آنی گوشگ ہمیش انت وقتے کہ ہور و جمر بیت یا کہ ساہیل بیت، مئے سولر آپ نہ کشاں و ما سک باز تکلیف آں۔ واجہ، ہما ادا نشتہ جہلگ ءَ رحیم آباد ءَ، ہما ادا اے میتگ ءَ را بجلی نیست او ہما تکلیف ءَ کم اور the solar ءِ سرا جمر بیت او مئے آپ نہ بی، ہما کمو چیان اور ہما دستبندی کناں وزیر اسداللہ ءَ کہ ہمے باید کہ ادا سئے چار کمبہ لوٹیت، ہمارا بدنت۔ مرا بجلی نیست، من سولر سرا آں، مچاٹی میں کہ جمری بیت، مرا آپ نے، استری سسٹم نے، سہولت میں برابر نے پہ بجلی باریت تا۔ مہربانی ہمیش انت کہ بجلی ءِ بست و بند بہ بیت، مئے تقریباً باز کمبہ نہ وا، بازیں کمبہ یات مئے کہ بجلی نیست انت، ادا تقریباً پنچ شش کمبہ، انوں یک دو ٹرانسفارمر بہ بیت، بائی پاس ءِ جہلگ ءَ ہمدا رحمت چوک ءِ جہلگ ءَ ہمدا مئے جاگہ انت۔ او استری بھی سسٹم نیست انت، مئے شکر انت سہولت نیست انت ادا۔ ہمارا بجلی نیست انت، کمبہ چہ مئے گسانی نزیک ءَ گوزگ ءَ انت۔ ہما سولر استعمال کناں، جمری بیت انت، ہما سولر بند باں، بجلی نیست انت، ہمے سہولت برابر نہ انت، ہمے سہولت ءَ برابر کنیں۔ ہما اسداللہ صاحب ءَ چہ دستبندی کناں کہ ہمے سہولت ءَ برابر بکن۔ بجلی چپ و چاگرد ءَ روک انت، لائٹ روک انت، کمبہ ہمے گسانی دیم ءَ گوزگ ءَ انت، ہمارا بجلی نیست انت، ہمے سہولت ءَ برابر کنیں۔ دستبندی ہمیش انت شمئے رسانی۔ عکس کش ءِ ہوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔